میݙا مدنی سائیاں، توں کرم کریں، جݙاں میݙا وقت اخیر ہووے، سکرات دی موت اچ منزل ہووے، ہک اکھ تے سو سو نیر ہووے۔ سب خویش قبیلہ میکوں چھوڑ ویسی، روندا پیو ماء بھیݨ تے ویر ہووے۔ جݙاں دانش دا روح پرواز کرے، سامݨے تائیں مدنی دی تصویر ہووے۔ سبحان۔ آکھے یا اللہ، سبحان اللہ، تیݙی ذات دے وکھرے رنگ ہن۔ آکھے کئی وت سمن زمین تے لوکو، کئی سمن رنگیل پلنگ ہن۔ آکھے کئی وت کرن نماز تے روزہ، اوئے کوئی پھردے مفت اٹنگ ہن۔ آکھے کئی وت کھاون زردے چاہیں، تے غریب جھئیں کئی تنگ ہن۔ بے پرواہ ہیوے ذات خدا دی، جیویں دل آکھس وی بݨا چھوڑے۔ سلیمان چلیندا ہا تخت ہوائی، لوکو پل وچ کر وی فنا چھوڑے۔ اے ایوب دے ماس کوں کیڑے کھاون، لوکو یاد اچ وقت نبھا چھوڑے۔ اے کنہاں کوں ݙیوے جوڑے جوڑے، اوہے جوڑے جوڑے جݙاں ݙے کر موڑے، کر وسدے گھر وی تباہ چھوڑے۔ ݙر خدا دی ذات کنوں، متاں ماریا ونڄیں کہیں بات کنوں۔ بس پکھیا پیر سنبھال کے رکھیں، متاں نکھڑ پوویں کہیں ساتھ کنوں۔ بس ہک دا ہک شعر سݨوا ݙیواں، اوندے اتے متوجہ تھی کے ذرا ہوشیار تھی کے سݨسو جو زندگی دا پتہ کائنی، کجھ سوچ سمجھ انسان، آخر مر ونڄݨا ہے۔ بے شک۔ کجھ سوچ سمجھ انسان، آخر مر ونڄݨا ہے۔ کجھ سوچ سمجھ انسان، آخر مر ونڄݨے۔ نہ تھی اللہ دا بے فرمان، اے آخر مر ونڄݨے۔ اڄ کلمہ پڑھ کے ٻیٹھا خوش تھیندیں، ایں تے خرچ نبی دی آل دا تھئے۔ جیڑھے پاک قرآن کوں نت پڑھدیں، اے دان علی دے لال دا تھئے۔ او جیڑھا شرف ملے ساکوں پردے دا، اوئے اے سفراں دی بھئیوال دا تھئے۔ نہیں پھٹی شکل نادان اڄ تئیں، اے کرم نبی لڄپال دا تھئے۔ کجھ سوچ سمجھ انسان، آخر مر ونڄݨا ہے، نہ تھی۔